السلام علیکم سنگت، میں ہاں محمد اصغر، تساں دے یوٹیوب چینل اصغر ملتانی۔ سنگت، اساں پہنچ چکے ہیں اس ٹائم ماشاءاللہ شادی دے، 13 سولنگ اڈے تے شادی ہے، 26 چاکے سئیں؟ جی، 27 چاکے۔ 27 چاکے سئیں، ماشاءاللہ بڑی اچھا پروٹوکول، اچھا دولہا صاحب ہن۔ اس دولہا صاحب دے والد صاحب ہن، آؤ انہاں نال ملدے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے چاچا؟ ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک ہے؟ ماشاءاللہ، تہاݙے بیٹے دی شادی ہے سئیں؟ جی ہاں سئیں، بیٹے دی۔ ماشاءاللہ، گھوٹ صاحب کیا حال ہے سئیں؟ ٹھیک ہے، خوش ودے وے؟ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اس دولہا صاحب دے والد صاحب ہن، ماشاءاللہ۔ باقی چلدے پئے اڳلے پروٹوکول دے نال۔ شادی، مہندی، دیگاں، روٹی، بھاڄی، سارا ماحول ہوسی، سرائیکی ماحول ہوسی۔ سنگت، ویڈیو اچھی لڳے، لائک سبسکرائب ضرور کرسو۔ آؤ چلدے اڳلے ڈھول بین سنگت ویڈیو دے نال۔ مہربانی۔